وخد بوينكي ان سيكسكا كاخريي تاريخ ذا مركي هاي 1994 الى لغا سو غارف 2006 ما شاء الله وان امام نمود مسجد كا كا كاتغيو ما اركتي ان كروس قيستي وان غرتي وهل كتاب مركه او خطبته بوينكي منبر كان كاخريي ان سيكسكا ها الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. ولا له أتبع إني سلامين. ملك سود الدنيا جوكتان إمرداري عفاد الله نسيو ورئيسيو كلا قروح بدن برامشيو كلا قروح بدن. een wa barnaamijshadii xiisaha badnaa oo aad aalaaban ugu taqaaneen safiirka islaamka media aad ka daawo jirteen waa wareysiga culimada Soomaaliyeed hadba shiiqi inoo suura gala aan soo qaba jirnay maanta waxa inoo suura gashay oo farxad inoo ah imaam al-qari al-muqri shiiq een magaalada Nairobi ku nool oo laakin aan la garaneynin inta badan media aan ka muuqaneynin isgaagaabsha isqarsha een tawadu awadeed maanta ayaan fursadaas helnay oo rabnaa inaan sheekana barano een sheekana markii hore ku soo dhawayay media safiirka islaamka waa jazaakallahu khayr waa dhawahay media safiirka islaamka na waa soo dhawaynaya allah ku sharafo waa ma santahay sanad soo dhawaysay masjid ramadaan iyo xafiiska jazaakallahu khayran boqoshada aan kugu nimidna soo dhawayntaana soo dhawaysan waa kaaga mahadcelinayna jazaakallahu khayr een maanta sheekha aan martida u nahay oo imaamka ah oo macallinka ah oo sheekha ah ee magaciisa saddexan hada bulshada la wadaagno intay ku taqaana way ku taqaana intana ku aqoon soo dhawow waa dhawahay akhi jazaakallahu khayr wa barakallahu fiik kulliyan badana laba magac baa la yiqana naam two names baan badana ku socda waa abdirahmaan adani waan gartay dadka qaarkii adani bay dhahan naam qaar maxaba adani bay dhahan laakiin magaciiga waa abdirahmaan عداني ويان ضدنا وحيوية عن عبد الرحمن عبد القادر محمد مقعية ذا صودان ماركت والله ذا هي والله هي ماركتي ما شاء الله أو مقعية اللي يقانه ما شاء الله الله كو شرفو مركا نوحا نوشيك تا شيخ دل شديسي ماشو كو لشي يرهيريه سادان لو ذا يكرتسو دو والله كل هدي هدا كيانو مبانا هو قرتي dadkana madama kenya aan ku noolnahay meela hadda aan ka imid ama aan ma aragtay leeyahay waa dhalashadaadu waa tahay waa zoonahan waa mah lagu magacaabo waan gartay oo hadda runtii meelo badan taabanaya dhinacaan wajeer laga bilaabo ilaa diif xuduuda agagaarkiisa gudaha hadii la sii galo adiga dhalashadeeda meelahaas ay maaragtay ee runtii ay u badan tahay oo maaragtay meelahaas aan ka soo jeeda waan gartay northeastern iyo xuduudaheeda iyo seerkeeda iyo aad ka soo jeeda meelahaas aan u badan cadaani maxay kugu baxday walaal cadaani aabahay baa la dhihi jiray cadaan baa la dhihi jiray hadii waxaan u malaynayaa oo midabka Soomaalida ma cadan bay ka wadeen ma cadan buu ka yimid ma cadaantaas loogu bixiyay waa aabahaygu cadaan leeyahay baan arkay kadibna anagana reer cadaan baan noqonay ay baa ku sii darsantay cadaani baa la lahaa reerka oo dhan ninka noogu weyn iyo kuwa noogu yar marka familiga dhan baa qaatay magacaas oo la baxay allah ku sharfo waqtigii haddaa xasuusan kartid aad kenya soo gashay ama nairobi aad soo gashay haddaa xasuustaada dib unagu celisid والله نيروبي مومباسا كغه هريي مومباسا مغالده لوو مغاابو وحان جوغي 1992
3 4 الى 1991 كي هذيك اما لبويا اما غاريسا صوده 92 الى 94 لكن وحان جوغي دماتكيسي وحان جوغي مقالدا مومباسا حافظ مجنغ لو مغاوي كان غراني حافظ سان كثير سنه يوم اركتي ان معلم قران كاها ما شاء الله اي امام بانكا اها ما شاء الله هلكا سو قران كان ان كسي دمهيسترتي انت يا هرسنيد ما شاء الله الله كشرف الشيخ انا واحد نو شيكتا مركا بلدب نو الي برشاده قرانكا معلمين تا دي قرانكا يو طبعا مركا قرانكا كسو بخداي علمادي اد كسو براتي علمته دينتا سو دو والله ان علمادي يغو هريسه يفرتا اي بلودا قرانك فربريدة الكتابة والقراءة ان معلم وحوها ان ابتقي انا لغم قعابو مع العبدي محمد وقادين رحمه الله جل وعلا سقفرت اي بلابي قرانك انا انتي سوغه الرئيس الله اكبر تايو ابري فرتا كدمنا وحنكو وريقي نن ابتقي وقاسم عبد الرحمن عبد السلام شيخ حسن الله سقنا ابتقي سجى القرآن كإلا وهو إجارسي جي صورة دلقم عبد الدخان ما شاء الله هم كسب عنجرني لوضع ويجري يدين الله نحرسه يجى القرآن كإيسو باللابي القرآن كإني هدي تجويد الآن تهاي برنجرني يجان كصبرت يوم عرقت إيه باللابي كدب دين عن قراءات كا أما علم جان تجويد كا القرآن كلاجو أخريه waxaan dhihi karaa waxa kamid ah dadkii ugu horeeyay ee aan kala kulmo sheekh lagu magacaabi jiray sheekh abdirahmaan fooliyare oo jaamacadda madiina ka soo baxay sheekh abdullah ali tarar oo noo sheekh abdirahmaan fooliyare wuu inta mar hore jazaahullahu khayran ee ragasa quraanka ee inaan jeclaado hada ama sabab u aha iyo barashadiisa ee macallin ee macallin cali dhihi jiray sagana uu jiray oo runtii sagana إيجا كلمي قرانك لنا عمارك تي قراءة صحيحة تصحيح النطق نعم رقا ساكن بدها ننكلو ير أو دلن ير ولكن قرانك إيجو هرري محمد ير الله هذا مريكا ننو جرانو مليني ساقنا رقانا ننكلو كم بدها معلمين تيدن كترن كرايو وكم بدها لنا تجويتك يصحيد قراءة صحيحة رقاصان تلمامي كرا دنكا مركاد إما تعلم تدينتا هل إلا بهذا العلماء دي آد كسو حيقتي أم كسو براتي والله علماء دا رقو وين باكو جرا وحاكو جرا رقي وهري شريف عبد النور شيخ عبد القادر عبد الله شيخ حسن حسين شيخ عبد القادر حرو ما شاء الله رقبا دان أو ما ركتي أن وحك برتي واجرين نعم ودينا أما حديث كشيخ عبد سلان شيخ لوغ مقعابو رقاص ودنا وحي أهين رقي علماء ذي ذي دينا أما تفسير أما حديث دينا قراءات كقرآن كوكالي شيخ حسين قاري بيت المال الله المستعان شيخ علي محمد قوري وسجن الشاطبي يده كنت إنه أخري وحاكم إذا علماء ذي ذا شيخ محمد عبد أمل ما شاء الله شيخ شبلي شيخ حسان ما شاء الله رجع علماء وبدين وياشي أنا أسمع صوتها وياشي مقالة دون شيخ عبد القادر عكاش ما شاء الله بارك الله فيه ما شاء الله رجعنا ورجي ما ركتي أما تفسير أما حديث أما فقه أنك قاتلين على قراءات كشيخ حسين قاري وكل شيء شيخ حسين حكم إذا قوري شعلي محمد قوري هاني رهضو سجنا وحكم إذا علماء ذي قراءات كأنتي كبرتي ما شاء الله او شادي بيذا انه اخريب وكمدها ما شاء الله جزاه الله خيرا وبارك الله فيه الله بارك يا شيخنا وحنا شيخ تامر كانتاس علماء واحد كسو برانيسي يا سلاده مانتي وضحكا سلا برانيسي انه اردادي وقت يا سكول جرت لودكا يا سلاده هل الى بو دادك حسو كرتيد والله رقوا وابدنايين مثلا دينا عن نحوه كلي شيخ نوها شيخ شريط طويل
رب بدن علمه هدا إمام جرا شيخ عبد الله كميدا الإمام نعم. وايد سريت ما شاء الله رجي حرتو كميدا ها أنا حسر برانيني ما شاء الله نحا كميدا رج وادو فين بدن هدي كينيا ترانسيت بهيد واقرتي أنا وانا وقتي أنا وح برانيني 97 96 95 94 والله كل قدر ربي ويان هو قرتي يا نو وجع على هو قرتي ان انا ما قرتي قران كبرته هو قرتي امام النقضه نعم انا ان قران قاعد حفصنين بان هذا ددك توجنجري اما جزس هو سغرانيا مركا همه عاليه وان اولها قران كان برته لكن قراءه مثلا قرانك انا حلقات كجرنا هي شيخ شيوخ ذي كم بدا وير عرب كاو في عين نعم شعب الله على ترار وهذا سكشن 3 امام كا هو صح عرب كاو في عين هي وحيرني القران كا هو قرتي مركا وحي كم بده سببه هو خنباري ان القران كا حوجيو او ان اخرس كيسه بديو او ان كدادالو تاسا رنتي او خنبارتي ان ايان دهي كرا واي شيخنا ان سوغانتا سومالي ده اي ادب كعربي اسي اسكتين والله ادب العربي ما قبيو انيغا هو قف لنا عربيغا دي الات عربي وحكم اذا وان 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 برتي وان اخرستي وان قرتي مثلا نحوها اي صرفيغا اي بلاغه اي عروض كا اي وحبان كا اخرستي تمتي الفيه دي انكسون قاري من الاجروميه لكن ادب العربي دينين عربي هو قبيا ما هي هو قرتي ها لكن قبيا الاسكح فيديو وجران قبيا اما علمي اهانا ما كو صومالي ذا اما مرمر افري اسكت ورتا ها لا تورتو او اي كو يهرسو اد صومالي ذا كاسو حقاني اسم سميت انا خاصه دوري فيس انا اللي في هدي مجران وح انا اللي في ها مي قربان هيا جيب في انا ايجي وقتي دوبو من مارك ودي حصوصي افري كتور يربا جرتا قران كان كي يهدلي كو يو برشاديسة واف سومالي واف سومالي واي هاي وحان إري آخران من قران بران لما أمانين كو قلن كقاضو قل برب الفلق يقاف قال فما خبكم قل تعالوا إلى قل تعالوا قال فما خبكم إلى قل تعالوا قل تعالوا حقوصا الا غفرانك ربنا واليك المصير واجر واسكاها وحان ام ملايين يعني. بربنا تكسيس اي تانا قرانك كو اماني واجرتي وما اركتي هدي انكو براروجيني اردي قرانك حفظي واجرتي وان الله ما اركت هدي اخر ايمان قران بر لم اماني لم اماني قلنك قاضو ما شاء الله قل بربي يقاف قال فما خطبكم إلى قل تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم أقوصا إلى غفرانك ربنا وإليك المغفران كده مضم يسير مضم يسير ها مضم يسير مر كان مرمر و ما شاء الله الله يشرفه وباسم تاشق وح كتابه وقرت مجران كتابه والله خطب باجرة كتاب كان أيسر الخطب خطب لغو مقعب أيسر الخطب وخطبوين كي أن سيكس كاك أخريي تاريخ ذا مركي أهيد 1994 إلى لغسو قارف 2006 ما شاء الله وأن إمام نمو مزيد كا كتغيو ما أركتي كرس قيستي وان قرتي وهل كتاب مركة خطبه خطبوين كي منبر كأنك أخريي أن سيكس كا مركا ترد إيكو كومنت هاي والله وخطب رمتي قارنا ولا قد تجي ولي كتاب كي تصحيح إنه كسر ذا هذه حدا أنا وسديتا خطبة ولينا ويس عدان وان قد لو هي بأفر مجلد سدح هنا نقدا مركا تصحيح لكن كتاب نسوى ونواد وصودا بعدين والله طبيعي لك ولي تصحيح بقول ما ولي وان أخرنا يايو وحي خلط ومطبعة مطبعية
أما خلد ما أركتي أصل ككسابسا آيات لخلدي أما حديث أما تفسير كي وحيبا ديبو قنقنا يا تصحيح وكو مركا كتابك مركا وقبضيه إنت جوكت مساعد كسيجس كتلية خطبتي والله مساجد بدل ما كان آخرين جري لكن كم واحد أيك وان كان آخرين جري ويكو جرتا سيجس كها سكشن 3 مربوط بانتيجو جري مزيد يوسف مركا حاجة قرية جرتا قرارة كسو مساجد أنا وقرن جري مكتبة سيجس كا أيان فدين جري مدبضا ورقبا ريو صمرين إلا أن نائب إمام نوانها خصنا جي نوانها بدك لو كتابة قرت مجرى شيخ مركا كتابك لو هذيك حسن المسلم كا وفي صومالي لو بدلي وحجر سجن مطبوعة أنا يا ومراجع عنكم سمية لكن ولكن وحى قري نكلمكم كعابو أستاذ عبد الناصر علي حكوا قصة حكت مركا عجلة هي كتاب مسلم عجلة أضبطي مغل مغل كهاي مغل كهاي هو سود جستي وقري ويكين أنا يعني أنا ما أركتي تصحيح ماكو سمية ما شاء الله وكتبتها هذيك وحنديه كرام ما أركتي وقريب وين بيبلشدو ما أركتي هي فائدة فائدة وين بيقولي هذا هيو ما شاء الله طيب من بلغة طبيعية وضد كله وزعي ما شاء الله الله أكبرك يا ويهي نشيقة وبحر بحور ولما جاري كرو ووبيس أضا مركا وحربنا إنا أننا صنو وبي عبنو إن شاء الله تعالى مركا وسوسو نقضونا إذا كاله هنقدر راننا السلام عليكم ورحمة الله وبركاته.